ٺاهي. وڏيري جو ڀاء اغوا ٿي ويو آهي. رستي تان ويندڙ ٻني تان اغوا ٿي ويو آهي. ٻيو گڏ ڪير هو وڏيري سان؟ آئون گڏ هوس. توکي ڇڏي ڏنو نه؟ مون کي چئي وڏيري کي سلام ڏجو. تو ڏٺل وٺل هئا؟ هٿيار ڪهڙا ڪهڙا هئا هن؟ جيڻا هئا، غازي خان جا هئا، مرا هٿيار انهن وٽ وڏا هئا. اڇا اهو غازي خان هو. ته توهان هاڻي هلو. اهو ڪم هل ڪريو اسان جو ڪم هاڻي. ٽڪا جام پيا اچن ننڍڙو ٻار پيو غازي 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 اهو مسئلو ڇا آهي؟ جي غازي کي حل ڪرڻو پوندو مسئلو. ايس پي جو به فل زور آ هاڻي. اڇا. هاڻي ڇاپن جي مٿان ڇاپا هڻو. رات جو ڇاپو هڻنداسين. جي سردار. اهو صوبيداري کي ته سڏ ڪري جلدي اوطاق تي اچ. جي سردار هينئر ئي چوانس ٿو. وعليڪم السلام. خير ته آهي ڪيئن بند ڪيو اٿئي؟ وڏيري توهان کي ياد ڪيو آ؟ چيو صوبيدار کي چيو ته مون کي اوطاق ٿي وڃي. اچون ٿا. ٺيڪ آ تون هلان. وڏيري معنيٰ نه هو. لڳي ويو هن وڏيري بس يار ڇا ڪيون چانهه پاڻي وڏيرن مان ڪڍڻو آ انهي ڪري ويٺو آ چئون ٿا هلي 2000 ڦريندا ڇوڪرو ڦريندا 8 10000 ڦريندا ڪيڏانهن ويندا پاڻ. ها غلامو ۽ راڻا اوهان جي به ته ڏسي ڇڏي آ. راڻا ۽ غلام اهي سري عام. غازيڙو غازيڙو نه اسان جو هاري ٿو ٻاهر ڇڏي نه ڪا منهنجو ڀاء جي گانو ڏينس نه نام نه پتو آ ڪيترا مون خرچ پئسا ڪيا آهن مونکي پنهنجو ڀاء کپي نه ته زمين يا آسمان هڪ. قانون کي هٿ ۾ کڻڻ جي ڪوشش نه ڪريو، قانون پنهنجي ڪارروائي ڪري پيو، جلد گرفتار هوندو اهو. قانون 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 سالن کان ٻڌندا پيا اچون هينئر جي ڳالهه ناهي قانون ٻڌو آهي پر قانون اسان ڏٺو زندگي ناهي هي ڪهڙو قانون آ اڄ ڏهون ڏينهن آ منهنجي ڀاء جو نه ڏس آ نه پتو آ اهو آ قانون. مين پڻي وارن کان هنن کان 200 رپيا وٺيو جيب ۾ وجهو اهو آ قانون. سفينه ڪنهن جي کيسي مان نڪري انهي کان به چئو 100 رپيا ڏيو سفينه ڏي اهو آ قانون توهان جو. قانون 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 مون کي جلد مان جلد منهنجو ڀاء کپي نه ته ايس ايس پي سجاد کي مان هينئر ٿو فون ڪيان. ايس ايس پي کي فون نه ڪريو توهان جو ڪم اسان ڪري اينداسين. بس سانجي کي ڇانپو هوندو سانجي ڇانپو هوندو. اسان پوري ڪوشش ڪريون پيا ڇانپا هڻون پيا هر جڳهه تي. اسان ويٺا ناهيون هلون پيا. اسان پوري ڪوشش ڪريون پيا خالي ورديون پائي اسان به ڊوڙون ڪونه پيا پوري ڪوشش اسان جي آهي. جي ٻن ڏينهن تائين گلدار خان جيڪڏهن آزاد نه ٿيو ته پوء اسان کي نه چئجان ته اسان قانون هٿ ۾ کنيو آهي. اسان ويٺا آهيون نه ڀاء. پوليس جو ڪم ڪهڙو آهي؟ اسان ويٺا آهيون اڃا ڪنهن کي به قانون هٿ ۾ ڪونه ڏينداسين. اهو غازي ۽ دلاور اهي ڇتل جا ڇورا آهن. اها ڇتل جا هڪڙي ٽيم ماني نه هوندي هئي نه اسان کان وٺندي هئي. اڄ غازي اسان جو نيمڪ کائي اسان کي سامهون ٿيو آهي. وڏيرا اسان هاڻي ڪروڙن جا ڪيس سيل پيا ڪريون نه چانهه آ نه ماني آ اسان يار ڪروڙن جا سيل پيا ڪريون اسان کي ڪجهه کارايو پياريو سهي. راڻا ۽ غلام توهان وڃو منهنجو ماڻهو اچي ٿو باغن ۾. ٺيڪ آهي 12 درجن وڌيڪ. جاچ ڪريو غازي داخل ڪٿي رهي ٿو. ان ۾ جاچ ڪري توهان کي ٻڌائيندس. رپورٽ مون کي کپي پوري رپورٽ وٺي ڏي. چانهه پاڻي جا پئسا ڏيندو. حاضر وڏيري سان اڄ ملون چانهه پاڻي جا پئسا وٺون ٿا وڏيري کان پوء ملندا حاضر. بازياب آهين تون هاڻي بازياب نڪري آ همراهه. سڀ نڪري آ. توهان سڀاڻي هلو، مون کي ٿورو پاڻي ڳوٺ ڪم وڌيڪ ٻارم ۽ همراهه ڏي پارت اٿئي. جي سر رات تنهنجي مرضي. اچو ۾ پيا. سر اهو قاضي. هلي وٺوس. پياري جي هٿان ماچ ڪڍ. ڪڍوس هٿان. چڱو نٿو ڪرين تون اهو. غازي غازي نالو ته مون وڏو ٻڌو هو، تون ته وات ڳاڙهو ٿيو رهين. هلي وٺوس، کڻي هلوس. غازي ڇا آهي اهو توکي وقت ٻڌائيندو. هلي هل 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 کڻوس. ڪرڻ تون پنهنجو نالو ته هڻي پيا لڳي ها. پوليس ڪهڙي شيء آ؟ پوليس اها شيء آ شينهن کي به ٻلو بنائي ڇڏي ٻلو. بجار صاحب بجار صاحب وڏيري چوڻ تي ايترو ظلم ڪرجو سڀاڻي سهي به سگهين اها سگهه به هجي. اي ڪٽيس ڏسي ڇا ٿو. غالي تون اسان جي هٿن جو ڪٽڻو آهين، اڄ هيبت خان جي سامهون اٿيو آهين. تون تون ڀلي ڪيڏو ڪنگال ٿيو پر هيبت جي جتي برابر آهين. وڏيرا چڱو اٿئي هن غازي خان کي ماري ڇڏ نه ته رت جون نديون تنهنجي ڳوٺ مان وهنديون. ڪک پن ساڙي رک ڪري ڇڏيندومانء، ڪجهه نه ڇڏيندومانء، پنڻ پري ڪندومانء وڏيرا. هٿ ٻڌل آهن تڏهن پيو ڳالهائين غازي سان نه ته منهن. غازي نه تو جهڙا منهنجي در تي ٽڪر کائي کائي وڏا ٿيا آهن، تون ڪهڙي باغ جي موري آهين، مان اٺن کي به نه ٿوڻي جهڪائي ڇڏيو آ. تون ته پوء به غازي رهين، جمعي جو ڇورو ختيجا جو ڇورو سٺو اٿئي ته منهنجي پيرن ۾ رڙڪراء، مون کان معافي وٺ، منهنجي سر جي غلامي ڏي ته زندگي ڏيندوسانء، نه ته خدا جو قسم قبر ۾ به نانء کي به چون کائيندئي. جڏهن پاڻي جو گهڙو ڀربو آ نه، پوء هاڙبو ضرور آ. تنهنجي زندگي جو هاڻي قصا ختم ٿي چڪا آهن. هيبت خان جي حڪومت ۾ گهڙو ڪيڏو به فل ٿي وڃي پر هاربو نه، جيستائين هيبت خان جو آرڊر نه ٿيندو، تنهنجو اهو گهڙو گهر وڃي ڇڏ. راڻا تون پئسا گهر، مان ڏيان ٿو. هي ڪتو مون کي ڏي ته ڪتن جي بچ ڪرائي هن کي آئون ڀولي ڪتي وارو اثر ڏيکاريان. روپيا 5 لک روپيا ڏي، ماڻهو تنهنجي حوالي ٿو ڪريان، ايس پي ڄاڻي مان ڄاڻان. تون 5 لک جي ڳالهه ٿو ڪرين، توکي پئسن مان ويچاري ڇڏيندس. هي ڪتو مون کي ڏي، هن منهنجو جيئڻ انداز ڪري ڇڏيو آ. هن کي اهو ته آئون سبق سکائيندس، هي جنم ڇا سوين جنم ڄمي ته پنهنجي اوقات ياد رکي. آيو توکي پيسا مون کي ڏئي ڇڏجان. ڊان ڪي دشمن ڪي سب سي بڙي غلطي هي. هي ماڻهو هتي ڇڏيو، توهان وڃو. توهان کي شام جو پيسا ٿاڻي تي پڄي ويندا. 5 لک مان وڌيڪ ٿو ڏيان، 10 لک. چلو ٺيڪ آهي. پوء وڃو. کي اهڙا ته سبق سيکارجو جو هي جنم ڇا ٻنهي جنم ۾ منهنجي پيرن تي ڪرڪرائي معافي رکي. تنهنجي اصل خبر پئي هيبت خان ڪهڙي برادري ۾ ايندي آهي. جي ادا تون ڇٽ ۾ بس. پر هن کي منٽ منٽ ۾ اهڙو ته. ڦوهارو ڏيو. ڦوهارو نه. جيڪو پڙهي تنهن کي خبر پئي ته هيبت خان ڇا آهي. ٺيڪ آ؟ جي ادا.